واپڊا ۾ بيهنداسين، بل وڌائينداسين، رشوت کائينداسين اسان. صاحب کي پاڻ وڻائينداسين، ٽالپر ملائي وينداسين، ڪوئليون ڪڍي کپائينداسين اسان. ڳاڙهي ٻوڙ تي ڪرنداسين، گهاٽي چانهه گهرنداسين، ڪنڊين وارن کان سو سو وٺنداسين. ٽوئليٽ مارينداسين، ميٽر پٽينداسين، سيوهڻ هلنداسين، اوڏهين پننداسين، هتي رپيو به نه ڏيندئي ادا. هي پاڻ وٺندا اٿئي، رندو ڊوڙائيندا اٿئي، چانهه جي سلائي نه ڪندا اٿئي ادا. سنڌ پنجاب بلوچستان وارا، ڪوٽيا سرحد ڪوهستان وارا. سنڌي پنجابي سڀئي گڏ ٿيندا ڀائر پيارا تن کي سدا هڻنداسين وڏا ونڊ وٺنداسين اسان. سنڌ جي وڏي وزير اجلاس ۾ ان جو چوڻ هيو جيڪو وطن گارڊ پٽين جا پيسا گهري ان کي مينهن واري ڦٽل ڏوبي ۾ ڦٽو ڪيو وڃي. صدر آصف علي زرداري اجلاس ۾ ان جو چوڻ هيو وطن گارڊ جي پيسن مون بابي جو چاليهو ڪري ڇڏيو. پٽين جا پيسا بابي جي مانيء رکيا آهن ڇا لاء پٽ غسل ڪيو اٿو. دادو ضلعي جي ايم پي ايم اين اجلاس ۾ ان جو چوڻ هيو ته اسان کان وڌيڪ ڪهڙو يتيم مسڪين غريب آهي جنهن کي زڪواتون، نوڪريون هئڻ جا ٻيا مطالبا پورا ڪيون. اڳوڻي بجلي جي وفاقي وزير لياقت علي جتوئي جو چوڻ هيو ته فائونٽن کان اڳ ۾ ڪو به ڪم وٺي سگهو ٿا پوء منهنجو ذمو ناهي. ميئر تعلقي سيد علي اڪبر شاهه مسجد لڳ 18 دڪان يتيمن جي مال مان تيار ٿي ويا وٺڻ وارو ڪو ڪونه هو اسان مسواڙ تي هيڏا ڊاڪٽر طلعت مهيسر دادو ضلعي اوس پاس وارن کي ٻيهر ٻوڏ جو خطرو. دادو ضلعي جي ايم پي عمران لغاري جو چوڻ آهي جيڪي واهڻ وستيون شهر نه ٻوڙائن تن کي ٻيهر ٻوڙايو وڃي. جوهي براج موريء لڳ دبئي هوٽل تي 40 ڪروڙ ڏهه بلين رسيلي جوار جي ٽرڪ ورهائي وڌي. غريبن کي موڪون ۽ چنبا هنيا وڃن. انڌن ۽ منڊن جو حق ٺوپ نه هوندو. اميرن وڏيرن هنن جي چمچن کي مال ڏيندو. ديوسائي جي چيئرمين غلام نبي کوسي پنجويهن جڳهين جا فارم ٽرڪ سامان جي ضبط ڪري خدا کي بستي ۾ ڏهن لک روپين جي جڳهه وٺي ڇڏي. کوکرن ۽ ڪلوڙ جي ڳوٺ جو منظور ٿيل رستو نامنظور ڪري ديوسائي جي چيئرمين پنهنجي ٻنين ۾ هڻائي ڇڏيو. دادو ضلعي جي ايم پي عمران لغاري جو چوڻ هو ته 200 کان وٺي 500 ڊالر تائين پيسا مليا وڃن ملڪ کي ٻوڙان نه ٻوڙان اهو اوهان جو مسئلو آهي پاڻ آمريڪا لنڊن برطانيا ٻاهر ٻاهرين ملڪن ۾ رهنداسين ناظرين سنڌ جي وڏي وزير رڙ ڪري هزارين پٽي وارن جا هانء ڦاڙي ڇڏيا آپريشن دوران وڏي وزير جو پيٽ چيري 20 پٽي وارا واپس ورتا ويا 20 پٽي والا ان جي پيٽ ۾ ڳري ختم ٿي ويا اڄوڪين خبرن ۾ سنڌ جي وڏي وزير سيد قائم علي شاهه جو چوڻ هيو ته انشاء الله تعالي اڳ کان هاڻي اهڙو حشر ڪنداسون جيئن وري ڪڏهن ٿيو.